ادا مان نالو خالد شيخ آ، پاڻ شيخ آهيان بندائي. ڪلهه آيو آهيان مان پنهنجي ٻنيء مان ڪيلا ڪٽڻ، گاڏي بيهاري اٿم زوريء نه خالي پيا ڇڏين. زوريء مان چيو آ بابا مان کي مال ڀري اچان پئسا ڏيان ٿو خالي آ هن مهل نه آهي. وري چيو ته چڪ موٽ آ وري گاڏي ڇڏي اٿم آخر ضد ڪري بدمعاشي گاريون گند پئسا ڏي. 500 ڏنا آهن ته به 1000 ڏي. اڙي ڀا 1000 مان ڪيئن ڏيان مولائي آهيان تان ڏسو گاڏي ڇا آهي ڪيلا ڇا آهن. آخر 500 ڏئي مس جان ڇڏائي آ. وري ويا آهيون اڳتي وري ڀٽا به ڪر ته اهي ڌار گهنڊي ڏي. هي اسان جي بند سان جيڪي ويٺا آهن اهي به وارو ڪر يا ڪيلا ڏيو يا ماني کارايو سائين هاڻي اسان روز توهان کي ڪاڏئون کارايون. پوء اسان کي ڇڏيئون گهر توهان رهو کائو به هر شيء اسان به نڪرئون جهيڙو الائي ڪاٿون به هاڻي ڏمر جيڪو ٽري ڪونه ٿو ويل ۾ پئجي ويا آهيون ڪاڏي نڪري نٿا سگهون. اسان ڪاڏي وڃون پاڙي وارا ڀا. جڏهن قسم ٿو کڻان ته شيخ آهيان سائين مون کي ڇڏ. ڪنهن کان ٻئي کان پڇا ڪر ته به اها پنهنجي ضد. جي ٻه لفظ ڳالهائي ته غريب ۽ بس ڳيچيء هجي ڪو عوامي ته ان سان منهن ڏيون ني ته پوء ٻيا ڪي ٻه وٺي وري ڪجهه ڪجي به ماڻهو هنن سان ڇا ڳالهايو. تنهنجو ڇا مطالبو هاڻ ڇا ٿيڻ کپي؟ اسان جو سائين غلط آهي نه هجن ني پوء اهو آزار ته نه هجڻ کپن. توهان تصديق ڪري هٿ ڪڍو ني. ڪن جيڪي توهان چئو بس توهان کي ڏيون ڪاڏئون آڻيون ايڏا پئسا ايڏي مهانگ پيا گهر پاليون يا توهان کي ڏيون. پنهنجي ملڪيت ڏي اسان ڪيئن نه وڃون. ها ٻئي ڏي وڃون ٻئي جو کڻو ڏوهه ڏيون. پنهنجي ملڪيت ڏي ته وڃي ٿا سگهون ني. ڀلا جيڪي به پڪٽا آهن خدا جو قسم آ ڇڙو کاڌي جي لالچ اٿن بس. هي ته ڀيڻا جهيڙي وارن کان هي اڻاوا لڳي آ الله جو قسم آ. زوريء ڪو ٽپا بدمعاشي آ گاري هن جو ٿورو اڳي وڃ ته وري جهيڙو آ. سڀ چور ته ناهيون ڀا ڪو پنهنجي ٻني ٻارا به آهن ڇڙو ائين ته ناهي نه. ڪلهه قسم کيان وڏا ته به اعتبار نه ڪن ته نه مدا ائين ڪر هڃ اڙي بابا مان خدا کي مڃ تون ڪنهن کان ٻئي کان پڇ جنهن کان به بيهاري پڇ نه هجي ته ڏنڊ ڏيان. اهي ڪهڙا پوليس وارا ڏاڍائي پوليس وارا هي جيڪي سامهون پڪٽ ۾ ته اوڍن کان ويٺا آهن ڀٽا به پڪٽ واري اسان جي جيڪا شيخن جي بند سان ويٺي آهي. اهي ڪهڙي ٿاڻي جي پوليس آهي؟ اهي سائين پريالي حد جا آهن پريالي جا هوندا آهن ٻيو ڪاڏهون جا هوندا هئا صاحب اها سائين وڏي ناجائزي آهي توهان جيڪو ٿي سگهي ته چڱائي ڪيو. جا هنن پنهنجن کي سمجهايو ته بابا ائين نه ڪيو، تحذيق ڪري ڪارڊ پڇو، ڪارڊ نه ڏيون ڏوهي، ٻئي جو مال کڻون ڏوهي، پنهنجي ملڪيت ڏي ڪين وڃون سائين.